السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسن، خیر خیریت دے نال ہوسن۔ دوستو، جیویں کہ تھم نیل وچوں تہاکوں پتہ لڳ ڳئے، میں رابطہ کیتا ہئی ویلے منڈے نال ملݨ واسطے، ملاقات واسطے۔ تے جناب، تھم نیل وچ تساں ݙیکھ گھدے بھئی او ملݨ دے کتنے پیسے گھندے؟ فری وچ ملدے؟ نہیں۔ پیسہ بولتا ہے، پیسہ بولتا ہے۔ اوں آکھے پیسہ پھینک، اڳوں تماشا ݙیکھ۔ تو دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں جنہیں دوستاں نے تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال یار چینل کوں سبسکرائب کرو چا، تے ولا شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ اچھا، ڳالھ کریندا پیا ہمی، رابطہ تھئے، اوں آکھے میں گھنداں 5000، تے نال ہی اوں آکھے میں گھنداں 10000۔ او کیویں؟ تفصیل سݨو ذرا۔ اوں آکھے اگر کوئی دوست آندے میکوں ملݨا چاہندے، ملاقات دے ہن 5000، فائیو، پنج۔ اور تساں ٻہہ کے میرے نال اگر ویڈیو بݨاؤ یا میں دوستیں کوں آکھساں ویڈیو دے وچ بھئی انہیں دے چینل کوں سبسکرائب کرو، یعنی پروموشن دا، تاں میں گھنساں کتنے بھئی؟ 10000۔ آؤ سائیں، کتھاں پنج، کتھاں 10۔ ہم کدھر جاؤں اب؟ اب تم ہم کو ݙسو، ہم کدھر جاؤں؟ کس کندھ میں ٹکر ہݨیاں ہے؟ جی ہاں، 5 یا 10، فری میں ملنے والا سسٹم ہی نہیں ہے یار۔ اللہ تعالیٰ ہر انسان کو ترقی دے، ہر انسان کو عزتیں دے، بلندیاں دے، ہم یہ نہیں کہتے، لیکن افسوس ہوتا ہے کہ اتنے پیسے۔ یار، آپ اگر کسی دوست کی سپورٹ کریں گے تو دوست جو ہے نا، آپ کو دل سے یاد کریں گے، دعائیں دیں گے۔ تو بہرحال، 5 یا 10 ہزار۔ تو میں نے سوچا بھئی اب کیا کیا جائے۔ تو سوچنے کے بعد، سوچنے کے بعد میں نے یہ فیصلہ کیا کہ میں، ہاں، سمجھ تے ڳئے ہو نا، بھئی 5000 چلو ݙیوں، ملاقات تھی ونڄے تے انہیں دے نال گپ شپ لڳ ویسی تھوڑی دیر۔ پروموشن اگر نہ تھیوے تاں خیر ہے، چلو ملاقات تے تھی ویسی۔ دوستو، اے حال ہے ساݙا۔ تے میݙی انہیں دے نال جیڑھی ڳالھ طے تھئی ہے، او پنج اچ تھئی ہے۔ تے ݙو یا ترے ݙیہاڑیں تک انشاءاللہ ہم ادھر ہوگا، ادھر، کدھر؟ ادھر۔ تے اتھاں ہی اڄ دی ویڈیو دی اینڈ کریندے۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تے نال گھنٹی آ ویسی، اوں گھنٹی کوں پٹ کے بھکا مریسو۔ نہ، نہ، بھکاوݨا نہیں۔ اوں گھنٹی کوں ایویں ایویں کلک کر ݙیوݨا ہے۔ اوندا فائدہ اے تھیسی کہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک ٹائم تے پہنچدی رہ ونڄے۔ دوستو، ہاں جی ہاں، اتھاں ہی اڄ دی ویڈیو دی اینڈ کریندے ہیں۔ وت ملسوں کہیں نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ۔